قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة، والله يعلم وأنتم لا تعلمون. ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رءوف رحيم. يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان، ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر، ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا، ولكن الله يزكي من يشاء، والله سميع عليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يخلون رجل بامرأة إلا ومعها ذو محرم، ولا تسافر المرأة إلا مع ذو محرم، ولا تسافر المرأة إلا ومعها ذو محرم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يخلون رجل بامرأة امرأة إلا ثالثهما الشيطان۔ صدق الله العظيم وصدق النبي الكريم۔ درود شریف بوان۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا۔ جس قدر تسخیر خورشید و قمر ہوتی گئی، جس قدر تسخیر خورشید و قمر ہوتی گئی، زندگی تاریک سے تاریک تر ہوتی گئی۔ کائنات ماہ و انجم دیکھنے کے شوق میں، کائنات ماہ و انجم دیکھنے کے شوق میں، اپنی دنیا سے یہ دنیا بے خبر ہوتی گئی۔ اپنی ملت کو قیاس اقوام مغرب پہ نہ کر، اپنی ملت کو قیاس اقوام مغرب پہ نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا۔ منی عزت داریں، مڑاداریں دوست و واجہاں، لوگانی تہ ءَ، گسانی تہ ءَ گوشداروکیں اسلامی مات و گہاراں، اللہ رب العالمین ءَ مارا شمارا دنیا ءِ مستریں نعمت و انعام ایمان و اسلام ءِ شکل ءَ عطا فرمائینتا کہ اے نعمت، اے احسان خداوندی، اے فضل ربانی کائنات ءِ توکا ایشی ءِ ہچ قیمت نیست کہ کسے آئی ءَ ادا کت بکاں۔ اسلام ءِ تحفہ، ایمان ءِ دولت و دین ءِ گنج یک بے بہائیں انمولیں نعمت و دولتے۔ اللہ تبارک و تعالی بغیر لوٹگا مات ءِ لاپا چہ منا و ترا اے دولت عطا فرمائینتا۔ انو ایشی ءِ قدر و منزلت مارا شمارا معلوم نہ ایں، بلے چم کہ بند باں، حقیقی چم پچ باں آخرت زندگی ءَ، گڑا اے نعمت، اے دولت قدر و منزلت مارا شمارا معلوم بی۔ آ روچا کافر ہمے تمنا کناں، ربما یود الذین کفروا لو کانوا مسلمین۔ کافر، مشرک، بے دین تمنا کناں، خواہش کناں کہ دریگتے ما ہوں دنیا ءِ توکا مسلمانانی تہا شمار ببوتیناں۔ اگرچہ ادا ما جہنما سچگا ہاں، بلے اسلام و ایمان برکتا روچے نہ روچے جہنما چہ خلاصی نصیب بوتگا۔ چونکہ اسلام و ایمان نیست، ہمے واسطہ دائمی جہنم ءِ عذاب و آس ءِ توکا آ سچگا ہاں۔ منی دوست و واجہاں، اے نعمت اسلام ءِ قدرہ بکنے، مدام اللہ ءِ کرا شکر بگرے کہ اے اللہ، مستریں نعمت دنیا ءِ توکا، کائنات ءِ تہا کہ تو کسیارا عطا کنے، آ اسلام و دین ءِ نعمت ایں۔ الحمدللہ علی الاسلام۔ صحابہ کراماں اللہ ءِ شکر گپتا کہ اے اللہ، تئی لاکھ لاکھ شکر، تو مارا اسلام ءِ دولت عطا فرمائینتا۔ اے ایمان ءِ دولت کہ اللہ مارا شمارا داتا، ایشی حفاظت و خیالداری لازم ایں، دانکہ لب گور، دانکہ قبر ءَ اے ایمان اسلام وتی برگی ایں۔ چو مبی کہ زندگی ءِ سفر ءِ تہا نیم راہ ءَ، راہ ءِ بچ ءَ یک دزے، یک ڈنگے، یک ڈاکوے مئے شمئے دین ءِ سرا، اسلام ءِ سرا، ایمان ءِ سرا ڈاکا بجاں۔ پرچا انسان ءِ کرا کہ مال بی، دولت بی، او پدا آ کہ قیمتی ایں، انمولیں گنج و دولتی بہ بی، دز و ڈنگانی، ڈاکو و لفنگہانی نگاہ آئی ءِ ہمے ای دولت ءَ سک باں کہ چطور اشی ءِ ای نعمت و دولت ءَ ما پچ بگراں۔ انچو دنیا ءِ توکا ظاہری مال ءِ دز استاں، ڈاکو استاں، ہمے پیما اے باطنی مال، اے باطنی گنج و دولت اسلام و ایمان کہ اللہ داتا، اشی ءِ ہوں دز و ڈنگ استاں، ڈاکو و لٹیرا استاں۔ مستریں آئی ءِ لٹیرا، مستریں آئی ءِ ڈاکو و دز آ شیطان ملعون ایں کہ آ مئے شمئے ایمان ءِ پچ گرگ ءِ دمبا ایں۔ آ لوٹی انچو کہ ما راندہ ءِ درگاہ بوتوں، انچو کہ ما مردود دربار خداوندی بوتوں، ہمے پیما ای بنی آدم ہوں اللہ ءِ دربارا چہ راندہ بباں، مردود بباں، گلینگ بباں۔ او دومی دز و ڈنگ مسلمان ءِ ایمان و اسلام ءِ آ کفاراں، آ کافر و مشرکاں، آ یہودی و عیسائیاں، آ ملحد و دہریاں، آ لوٹاں کہ مسلمان وتی ای عظیم دولت ءَ چہ محروم بباں۔ اللہ تبارک و تعالی سورہ بقرہ ءِ تہا، قرآن مجید ءِ تہا بیان فرمائنی، ود كثير من أهل الكتاب لو يردونكم، ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم بعد ما تبين لهم أنه الحق۔ رب العالمین فرمائنی، بعضیں اہل کتاب، بعضیں آسمانی مذہب والا یہودی، بعضیں عیسائی، آمی لوٹانی خواہش ہمیشیں، آئینی امید و تمنا ہمیشیں کہ شمارا چہ دین اسلام برگشت بکناں۔ لو يردونكم من بعد إيمانكم كفارا، کہ آ شمے ایمان و اسلام آرگا چی پد، پدا شمارا کفر دیما، پدا شرک دیما، پدا بے دینی دیما، پدا الحاد و دہریت دیما واتر بکناں، برگشت بکناں۔ حسدا من عند انفسهم، پرچا آ شمارا چی حسد کناں، آ شمارا چی نفرت کناں، آ بد وراں کہ ای عظیمیں نعمت و دولت پرچا شمارا گونے۔ یک شخصے سرا اگہ تا حسد بکنے، اگاں تو آئی سرا نفرت بکنے، اگاں دنیا کجام وشی، نعمتی، دولتی آئی را رسی، ترا وش نبی، تو بد ورے و کوشش کنے، تمنا کنے کہ چطور آئی ای نعمت پچ گرگ ببی۔ اللہ فرمانی، ای نعمت اسلام ءِ، ایمان ءِ، دین ءِ کہ من شمارا عطا فرمائینتا، ای کافرانا شاتک نبی، ای یہودیانا وش نبی، آ چہ شما حسد کناں، آ ہمے لوٹاں کہ شما پدا دین اسلاما چہ برگشتا ببے۔ و اشی واسطہ آ تنا دل ءِ توکا نفرت نداراں، بلکہ آ پدا رد عمل پیش داراں، عملی اقدام کناں، پلاننگ بنائیناں، منصوبہ بندی کناں، چطور مسلمان وتی دین ءَ چی، ایمان ءَ چی برگشتا بباں۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ او ایمان والہاں، بچا شیطان رندگیری نہ کنے، آ شمے ایمان پلگ دنبا ہیں۔ و ہر کسی شیطان رندگیری کاں، شیطان آئیارا فحاشی و عریانی دیما با۔ شیطان آئیارا سلکاری حکما داں۔ شیطان آئیارا بے غیرتی درسا داں۔ شیطان آئیارا بے ننگ و بے ناموسی دیما با۔ آئی اسلامی غیرتا ختم کاں۔ آئی حیا بارت، انسان حیا کہ روتیں پدا دین آئی دستا چہ رو۔ یہودی، عیسائی، اے مغربی اقوام یکوئی ہمے کوشش تہاں کہ چطور مسلمان چہ دین اسلام برگشتا بباں و برگشتگی واسطہ آیاں پلاننگ کتا۔ پدا ہمے نقطہ سرا سر بوتگاں کہ ہر وہدا مسلمان آوارہ باں۔ ہر وہدا مسلمان آزادانہ خیال لوٹوک باں و ہر وہدا مسلمانانی توکا حیا و غیرت پچ گرگ بی، گڑا آیانی ایمان ہوں دستا چہ رو۔ نو آ شروع مسلمانانی معاشرہ توکا بے حیائی پروموٹ کنگے کوشش کنگا۔ مسلمانانی جنین زالا گمراہ کنگے کوشش کنگا۔ آیاں چہ چادر و چار دیواریا چہ کشگ و بازار زینت و محفل حسن رونق بنائینگ لوٹگایاں۔ آ چہ ترقی ناما مسلمان معاشرہ توکا بے حیائی پروموٹ کنگا۔ آ تعلیم ناما، آ حقوق نسوان ناما، آ وومن رائٹس ناما مسلمان جنین زالانی توکا آوارگی پیدا کنگایاں، آزاد خیالی پیدا کنگایاں، دانکہ آ مادر پدر آزاد بباں، آ معاشرہ مستریں مردمانی دست چیریا چی در بیایاں۔ جنین زال کہ آ مات و پتے مستریں براتے ماتحتیا چی در کے، آئی لگام گڑا شیطان دستا بی۔ نو آئی گمراہ بوگ ہچ دیر نہ جان۔ اشی واسطہ پلاننگ کنگا ہاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پیشن گوئی فرمائینتا کہ یک دورے کہ، یک زمانگے کہ، کہ شمئے جنین زال آ سرکش جوڑ باں، شمئے ہبراں نہ گراں، اور شمئے نوجوان آ فاسق باں، باغی باں خدائے۔ حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ، آئی چی روایت ہے، ابن ابی دنیا ہا ای روایت نقل کتا، ہمیں پیما مسند ابو یعلی توکا حضرت ابو ہریرہ چی ہوں منقول ہیں۔ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، کیف انتم اذا طغی نساؤکم وفسق شبانکم وترکتم جہادکم، کہ آ دور، آ زمانگ چون بی، آ وہد چطور بی، ودی کہ شمے جنین زال سرکش باں، شمے جنین ہاوارا باں، شمے جنین آ آزاد خیال باں، وفسق شبانکم، و شمے نوجوان فاسق باں، شرابی باں، زانی باں، کبابی باں، وترکتم جہادکم، او شما اللہ حکم و فریضہ جہادا یکسر یلہ دئے، آ دور، آ زمانگ چطور بی شمے سرا؟ صحابہ کرام حیران بوتاں، جستی کو، وان ذلک لکائن یا رسول اللہ، او اللہ رسول، ای مصیبت مئے سرا ہوں اتکاں۔ مسلمان بہ بی، صاحب ایمان بہ بی، و آئی جنین آوارہ بہ باں، و آئی جوان فاسق و فاجر باغی بہ باں، و آ جہاد منکر بہ بی، تارک بہ بی، ای دور ہوں مئے سرا کئے؟ تعجب کو صحابہ کرام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، نعم والذی نفسی بیدہ واشد منہ سیکون، بلے ای دور ہوں کئے، بلے سوگندی منا ہما ذات ہے کہ آئی دست قدرت من محمد جان ہے، اشیا چی ہوں گنتریں روچ شما گندے، اشیا چی ہوں گنتریں روچ کایا۔ صحابہ کرام پدا جست کو، او اللہ رسول، اشیا چی گنتر، اشیا چی اشدتر، اشیا چی مستریں مصیبت دگہ چی بوت کاں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، اشیا چی مستریں مصیبت اشیں، کیف انتم اذا لم تأمروا بمعروف ولم تنهوا عن منکر۔ یاد بکنے آ روچ، آ زمانگ، آ چطور بی شمے سرا، ودی کہ شما نیکیں کارانی حکما یلہ دئے و بدیں کارا چی مکن کنگا یلہ دئے۔ ہر کس گوشی منا کار نے، ہر کا وتی قبر تہا وت وپسی، ترا چہ کاریں؟ ہر کسی وتی ذاتی زندگی مسئلہ ایں، مذہب آئیے نجی معاملہ ایں، دین آئی و اللہ خدائے درمیان ایں، ترا چی دخل؟ تو پرچہ آئی را سوج دئے؟ تو پرچہ آئی را مکن کنے؟ مرچیگیں دور دانشور ای گپ عام ایں کہ مئے شمے گوشا کپاں۔ کہ ہر کسی و ہرچی کنگائیں ترا کار نے۔ اللہ رسول فرمائے، ای نوبت ہوں کہ شمے سرا کہ مسلمان نیکیں کارا چی دومیا را دعوت نہ داں، ترغیب نہ داں، اگر بدینے بوگائیں آ آئیے سرا خاموشی اختیار کاں، بدینا چی مکن نہ کاں۔ صحابہ کرام حیران بوتاں، جستی کو، وکائن ذلک یا رسول اللہ، اللہ رسول، ای نوبت ہوں مئے سرا کئے؟ واجہ فرمائے، نعم والذی نفسی بیدہ واشد منہ سیکون، بلے من سوگندی ہما ذات ہے کہ آئیے دست قدرت منی جانے، اشیا چی گنتری نوبت ہوں کایاں شمے سرا۔ صحابیاں جست کو، وما اشد من، او اللہ رسول، اشیا چی مستری مصیبت دگہ چی بوت کاں؟ فرمائتی، کیف انتم اذا رأیتم المعروف منکرا، والمنکر معروفا۔ آ دور و زمانگے نوبت شمے سرا چطور بی؟ آ چونیں مصیبتی بی ودی کہ شما نیکیں کارا گناہ سمجھے، گناہ را نیکیں سمجھے۔ گناہ کار شمے چم و نگاہاں نیکی تصور کنگ بی۔ او نیکی کار شمے چم و نگاہ گناہ تصور کنگ بی۔ اے دور ہوں کیت ایں۔ نیکی ءِ حکم دیگ، بدی ءِ مکن کنگ وتی جاگہ، بلکہ شما براہی ءَ را ہوں نیکی سمجھے، نیکی ءَ را بدی تصور کنے۔ مرچگیں دور ءِ توکا ما شما بچارا وتی معاشرہ ءِ توکا چچو گناہ کار ہستاں کہ ما آیانی حوصلہ افزائی ءَ کناں، ما آئی ءَ اپریشیٹ کناں، ما آئی ءِ دلبڈی ءَ کناں، اور چچو نیکیں کار ہستاں کہ ما آیانی سربرا تنقید کناں، اور چچو نیکیں کار ءِ سرا دومی ءِ مذمت ءَ کناں، اور دومی ءَ را ٹارگٹ بنائیناں، طعن و تشنیع ءِ نشانہ بنائیں۔ ایشی ءِ تفصیل ءَ بیان کنگ ءِ ضرورت نہ انت۔ نیکی کار مرچی عیب بنتا اور گناہ یک فخرے، یک فنے جوڑ بوتا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ حیران بوتا، فرمائیتی، او اللہ ءِ رسول، اے پیم ہوں مئے توکا، اے نوبت ہوں کیت؟ واجہ فرمائیت، نعم والذی نفسی بیدہ، بلے منا سوگند ہما ذات ءِ کہ آئی ءِ دست قدرت ءَ منی جان ایں، واشد منہ سیکون، کہ اشیا چی ہوں گنتریں نوبت کیت۔ صحابہ حیران بوتا، اللہ ءِ رسول، اشیا چی گنتریں نوبت؟ نوں ہچ پشت نہ کپتا۔ واجہ فرمائیت، مستریں گنتریں نوبت ہمیشیں کہ اذا امرتم بالمنکر ونہیتم عن المعروف، کہ شما بدیں کارے حکما دئے و نیکیں کارا چی منع کنے۔ بدیں کارے حکما دئے۔ مستر، سرپرست، لوگے کماش، پت یا عوام سربراہ، حکمران، آ بدی حکما دیاں و نیکیں کارا چی مردمارا مکن کناں۔ چچو لوگانی توکا مات و پت استاں کہ آ گونڈوارا گناہ حکما دیاں۔ ریش مبارک داشتگاں سنت ءِ، آئی ءَ را گوشاں کہ ایشاں ستم بتراش، ای سنت ءَ ختم بکاں۔ تو ترا دقیانوس بنائینتا، تو تننگتی کسان ئے۔ ہمیں مات و پت حکم دیاں کہ ریشاں ختم۔ گونڈو اگر مسجد ءَ پابندی ءَ نماز وانگ ءَ لگی، مات و پت منع کناں کہ انچو نماز ءَ مسجد ءَ مرو۔ ہمیں ترسا کہ تو ملا ہی مبے۔ اگر گونڈو مدرسہ وانگ لوٹی، ہمیں کماش سربراہ آئی ءَ را نیکیں کارا چہ منع کناں کہ اناں ستم تو دنیاوی تعلیم حاصل بکاں، ملا بے تو چی کنے؟ اور بدی ءِ باقاعدہ دعوت دیگ بی، گناہ ءِ دعوت دیگ بی۔ اے نوبت ہوں اتکا منی دوست و واجہاں۔ صحابہ کرام حیران بوت، اللہ ءِ رسول، اے مصیبت، اے حالت امت ءِ سرا کہ؟ واجہ فرمائیں، اللہ تبارک و تعالی فرمائنی، اے نوبت کہ بی حلفت لأتیحن لهم فتنة یصیر الحلیب فیہا حیرانا، کہ ودی کہ قوم، امت اے شکار بہ بی مصیبت ءِ کہ آ بدی ءِ حکما بداں، نیکی ءَ چی منع بکاں۔ اللہ فرمائنی، ما ہنچیں فتنہ آیانی توکا دور دئیں کہ آیانی زانتکار، دانشور ہوں حیران باں، آیانی سمجھ کار نہ کن کہ ما چے بکناں۔ تو اللہ تعالی مارا شمارا پناہ بداں، منی عزیز و دوست و واجہاں، کہ مروچیگی باندا ہمیں دور اتکا کہ مات و پت بدیارا، گناہارا نیکی و شری تصور کناں و نیکی و شریارا بدی تصور کناں۔ و آزاد خیالی ءِ ناما، تعلیم و ترقی ءِ ناما وتی جنکوارا باقاعدہ ڈنی ملکاں بغیر محرما آئیارا غیر محرمانی ہمراہیا مغربی ملکانی توکا، یورپ توکا راہ دیاں کہ ہمودا بنندی تنے تنہا تعلیم حاصل بکن۔ اور اشی وتی واسطہ فخر سمجھا۔ یس پروگرام ناما، یک پروگرامے کہ آ مسلمان جنکوانا، آیانی تقریباً عمر 15 سال، 16 و 17 ببی، آیانا تعلیم ناما یو ایس اے، امریکہ، ڈنی ملکاں، یورپیاں برگ بی، سالی 2 سال ہمودا غیر محرمی فیملی گوما، کافر و بی دین عیسائی و یہودی ملحدی فیملی گوما یک جاگہ کنگ بی کہ تو ہمودا بنند تعلیم حاصل کن، بوان۔ پرچا؟ مقصد چی انت؟ دانکہ تو ای دقیانوسی معاشرہ و چاگردا چی در بیائے، روشن خیال ببے اور اودے ثقافتا بسکے، اودے تہذیبا بسکے۔ مئے علاقہ توکا، تربت تہا، بلیدہ تہا باقاعدہ کمپائن چلائینگ بوگا ہیں کہ ہمے گونڈیں کسانیں جنکواں تنے تنہا 15 سالی، 17 سالی امریکہ ءَ راہ دیگ بی و مات و پت گلاں تماشا چارگا ہیں کہ چک تعلیم حاصل کنگا روگا۔ ای بے غیرتی سربرا فخر کنگا۔ اودا پدا ای گونڈو رواں غیر مسلمیں فیملیانی توکا ننداں۔ یک یہودی یا کہ عیسائی یا ملحدے، آ وتی لوگ توکا ہمے جنکوا جاگہ داں و آ بزاں مئے لوگ نوں فردیں مردمیں، ہمے لوگ توکا بی بی، ہمے دے مردینانی گوما یک جاگہ بی بی و ہمایانی ثقافتا، ہمایانی تہذیبا بسکی و بہانہ چیے کہ ما تعلیمی وانینا، اودا انگریزی سوج دیاں۔ ای مئے علاقہ ہانی توکا بوگا ہیں۔ او کسی ای حبر سرا، ای فساد سرا، ای برائی سرا آواز چست کنگے ہمت نہ کاں، بلکہ ای حبر من کنگا ہوں، روشن خیال تعلیم یافتہ طبقہ وش مباں، یقیناً آیاں وش نباں، بلے اشیا چی مستریں منی نزدیکا اسلام ءِ او مئے بلوچی روایتانی خلاف ورزی بوت نہ کاں کہ یک کسانیں جنینے 15، 16 سال تو آئی ءَ تنہا غیر محرم ءِ گوما ڈنی ملکا راہ بدیئے، سال 2 سال ہمودا بنندی، آ ہوں پدا غیریں فیملی ءِ توکا، یہودیانی تا، عیسائیانی تا، تو چی گوشے؟ اے اودا مات و پت ءِ نام ءَ روشن کن کہ یقیناً آ یکے تو دین اسلام ءَ چی بدزن بی، دومی اسلام ءِ خلاف بی، آ وتی تہذیب و روایت و ثقافت و کلچر ءِ باغی بی، اور سیمی ایشیں کہ آئی حیا، آئی غیرت ہم متاثر بی۔ او پدا ادا کہ کہتی اشکا ننندی، ای دگہ معاشرہ ءِ زالبولانا بی وتی راہ ءَ آرگ ءِ کوشش کن۔ سے فساد لازم کہ اولی اشی کہ جنین زال تنے تنہا سفر کت نہ کن بغیر محرما۔ حرام جنین واسطہ کہ آ بغیر محرما، بغیر وتی مردین آدما، بغیر وتی براتا، بغیر ناکوا، بغیر پتا، یا آئی گوما کہ آئی نکاح حرام ہے، بغیر ای رشتہ تہنا سفر کت نہ کن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم واضح تعلیمات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا تسافر المرأة ثلاثا الا ومعها ذو محرم، کہ جنین زال آ سے روچے مسافت سفر کت نہ کن۔ بلے اگاں آئی ہمراہی ءَ آئی محرم گون بی، آئی نزدیکی رشتہ دار کہ آئی گوما نکاح نہ بی، ہمیشی ہمراہی سفر کت کاں، تنے تنہا سفر کنگ ناجائز۔ دگہ روایت توکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، بخاری شریف روایتیں کہ لا يحل لامرأة تؤمن بالله واليوم الآخر أن تسافر إلا ومع ذو محرم، کہ حلال نئیں جنین واسطہ، ہما جنین کہ وتارا مسلمان گوشی، اللہ سرا آئی را ایمان است، قیامت روچ سرا آئی ایمان است، کہ آ سفر بکن، حلال نئیں، آئی واسطہ جائز نئیں، بلے وہدے آئی محرم ہمراہ بی۔ بغیر محرم ءَ جنین تنہ تنہا سفر کت نہ کن، حرام انت۔ حتیٰ کہ حج بیت اللہ، چونیں بلائیں فریضہ اے، چونیں بلائیں اللہ ءِ فرض اے۔ اگن جنین ءِ سرا حج فرض ایں، بلے آئی ءَ را محرم نیست کہ حج ءَ آئی ءِ گوما بے، اگر ای بمیری، ای حج ہوں آئی ءَ را معاف ایں۔ آئی ءِ سرا لازم نہ ایں۔ اگرچہ حج فرض ایں، مال است، دولت است، بلے آئی ءَ را بروک نے، ہمراہ نے، محرم نے کہ آئی ءَ را حج ءَ ببا، اللہ تعالی آئی ءَ را جست نہ کن کہ تو پرچا حج ءَ نیتکگے۔ و بغیر محرم ءَ حج ءِ سفر اوں ناجائز ایں۔ علماء کرام ءَ نبشتہ کتا، یک جنین زالے حج بیت اللہ ءَ روگ لوٹی، حج فرض ایں بہ آئی ءِ سرا۔ کئی فرض ایں؟ اللہ ءِ فرض ایں۔ بلے آئی ءَ را محرم نے، آ تنہ تنہا سفر کت نہ کاں۔ اگر بکاں گنہگار بی، بمیری اللہ تعالی آئی ءَ را جست کاں۔ گڑا نی دنیا ہی یک مقصدی واسطہ کہ آ نہ فرض ایں، نہ ضروری ایں، نہ واجب ایں، پہ لاپی خاطرا، پہ جاب واسطہ، نام روشن خیالی، بلے اصلا راشن خیالی فکرا روگا ایں، ہمیں نان و لاپ فکرا برو۔ گڑا اے سفر چون جاہز بی جنین تنے تنہا؟ کجا شتا مسلمان ایمان؟ کجا شتا مئے بلوچانی عقل و غیرت کہ تنے تنہا سفر بکا؟ یک صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا کیت، گوشگ لگی، او اللہ رسول، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ جنین واسطہ جائز نہ ایں کہ آ سفر بکن، بلے آئی محرم ہمراہ ببی۔ ای صحابی عرض کا، او اللہ رسول، ان امرأتی خرجت حاجة، او اللہ رسول، منی جنین حج ارادہ کتا، آ حج روگا ایں۔ وانی اکتتبت فی غزوة کذا و کذا، بلے منی نام درتکا فلاں غزوہ توکا، فلاں جنگ تہا منی نام من نبشتہ کتا کہ من اللہ راہ جہاد کئی۔ جنین گوشی، من حجا روگا اوں، منی نام جہاد واسطہ درتکا، منی نام نبشتہ بوتا فوجیانی تہا مان ایں۔ من چون بکئیں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ انطلق فحج مع امرأتک، خبردار، تو جہادا مرو انو، برو وتی جنین ہمراہی حج بکا، یا حجا ببر۔ پرچا جنین تنے تنہا یا حج حرام، حجا بروتے جائز نہ ایں، اے سفر ناجائز۔ تو ای کہ یس پروگرام ناما مئے بلوچیں جنکوانا 15 سالی، 16 سالی، 17 سالی برنت، یکیشانی محرم گون نیا۔ دومی پدا اودا ای غیر مسلم فیملیانی توکا نادینگ باں۔ آ بزاں ہمے فیملی فرداں، ہمے لوگ مردماں، اودا مردین استاں، بری بری تنہائی خلوت ہوں بی۔ مردین و جنین خلوت ای حرام انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا یخلون رجل بامرأة الا مع ذی محرم، کہ جنین مردین گوما خلوت آئی واسطہ حرام ایں، بلے آ مردین اگر آئی محرم ایں، گڑا تنہائی آئی کرا نشت کاں۔ تنہائی مردین آدم کرا نندگ، آئی گوما مجلس کنگ، آئی گوما دیوان کنگ، اے ناجائز حرام سوائے وتی محرما کہ تنہائی جنین مردین گوما منندی۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگہ روایت توکا فرمائیں، ترمذی شریف روایت کہ لا یخلون رجل بامرأة الا ثالثهما الشیطان، کہ ہر مردینے جنین گوما تنہا مجلس کاں، آ مجلس سیمی مردم کئے بی؟ شیطان بی۔ اے دوئیں کہ یک جاگہ تنہا، سیمی شیطان، شیطان کہ بچا کیت ایں، گڑا یقیناً آ براہی دیما با۔ تو من گوشگا اتوں کہ پدا اودا غیر محرمانی گوما خلوت، ای دومی حرام ارتکاب بوگا ایں۔ و سیمی ای یہودی و ای عیسائیانی کرا نندی، آئی دین بی آئی دستا چہ رو، آئی ایمان بی متاثر بی، آ اسلام چی دور بوان بی، بدظن بوان بی۔ دگہ ہچ مقصد نہ ایں کفارانی۔ ای مئے مسلمانانی خیر خواہ نہ کہ آ مارا مفتا تعلیم بدیاں، مفتا وتی لوگا بداراں، مفتا مئے سرا خرچ بکناں۔ آئینی مقصد ہمیشیں کہ مسلم معاشرہ توکا، مسلم تہذیب توکا بے حیائی و آوارگی پروموٹ کنگ بہ بی، و اے مشرقی اقدار یلہ دیگ بباں، اے اسلامی روایات ترک بباں، آ مئے کلچر، مئے ثقافت ءَ بزوراں وتی علاقانی توکا برواں۔ و یقیناً اے کہ پدا واننت و کایاں، اے مئے واسطہ سر درد جوڑ باں۔ ہم سمجھتے تھے کہ لائے گی فراغت تعلیم، کیا پتا تھا کہ چلا آئے گا الحاد بھی ساتھ۔ اکبر الہ آبادی فرمانی، ما ہمے سمجھتا کہ واناں سمجھدار باں کایاں، بلے ما چی زانتا کہ اے الحاد زوراں کایاں، اے دین سرا اعتراض کناں، اسلام سرا تنقید کناں، پرچا اے درو کفر ہے، اے ہما یہودیانی زہر انت کہ آئی دل و دماغ مانی کن۔ تو خدا را ہوش ءِ ناخن بزورے، تعلیم ءِ ما خلاف نہ ایں، پرچا ضرورت ایں کہ لیڈی ڈاکٹر بہ بی، آ جنین زالانی علاج معالجہ بکاں۔ ضروری ایں کہ لیڈی ٹیچر بہ بی، آ جنین زالانا تعلیم بداں۔ بلے اے کجے رواج ایں، اے کجے اسلامی اقداراں، اے کجے بلوچی روایتاں کہ اے تعلیم ناما وتی جنکوا غیر محرمیں، غیر ملکیں، غیر مسلمیں ملکانی توکا راہ بدے تنہ تنہا۔ اے غیرت کسی برداشت کا؟ کجا شتا مسلمان ءِ غیرت، بلوچ ءِ غیرت؟ یکوئی گوشتا کہ ما چکیں بلوچانی، ما گلڑیں شیرانی، ما پنجگیں براسانی، ما جامگیں ماسانی، ما غیرت ءِ شیر متکا، ما ساہگ ءِ زہمانی۔ اے غیرت ءِ شیر کجا شو؟ دگہ ٹیم ءَ غیرت پاد کے۔ ہمے جنکو، ہمے جنین زال اگر یک مردینے گوما برو نکاح بکاں، تئی غیرت پاد کے کہ پرچا غیر محرم گوما تتکا، لہذا ما آئی قتل کئیں۔ او ہمے جنکو کہ تعلیم ناما تو دست وت راہ دیگا، ادا تئی غیرت واب ایں۔ آودا نکاح کنگائیں، گناہ نہ ایں۔ نکاح کنگائیں، نکاح ترا برداشت نبی کہ پرچا لوگا چہ ڈن نکاح کتا۔ لہذا برات اودا چی مست بی، پت ادا مست بی، منی غیرت مسئلہ۔ یا غیر مسلمیں جنین نوے، مئے کرا اتکگا، آئی اسلام قبول کتگا، ما آئی را اسلام قبول کنائیں۔ نو چونکہ آ مسلمان بوتا، غیر مسلمان چی کٹیں، ذگریاں چی جدائیں، آ نو کافرانی نکاح دیگ نبی، آئی واسطہ ما آئی نکاح گوں مسلمانی ءَ داتا۔ نو لہذا بلاہیں ایشوی مسئلہ چست کتا کہ اے غیرتی مسئلہ ایں، جنین زال لوگا چی تتکا، او مولوی صاحب ءَ ایشرا نکاح داتا، شریں شریں زانتکاریں وتی منا عالم ہوں اے چیز ءِ سرا اعتراض کنگا کہ ہاں، اے مئے بلوچی غیرت ءِ خلاف ایں۔ اودا تئی غیرت پاد کے، ادا تئی غیرت واب کہ اودا آ مسلمان بوتا و آئی را ظاہری مسلمانی گوما نکاح دیگی، کافر نو آئی سرپرست مستر بوت نہ کنا، آنی سرپرست مسلمانا۔ ادا غیرت بلوچی پاد کے، بلے اے کہ یس پروگرام ءِ ناما اے جنین زال بے راہ روی ءِ شکار کنگ بوگایاں و ایشی مقصد دگہ ہچ نہ، فقط مئے معاشرہ ءِ توکا بگاڑ پیدا کنگی۔ تعلیم ءِ ما مخالف نہ، بواناں جنین زال، بلے پردہ ءِ توکا بواناں، بواناں جنین زال، آیانا غیر محرم موانیناں، بواناں جنین زال، بلے تنہا غیر محرم ءِ گوما سفر مکناں، بواناں جنین زال، بلے تنہا غیر محرم ءِ گوما خلوت مکناں۔ شریعت ءِ اصولانی پاسداری بہ بی، ایشیا چی مئے غیرت ہوں بچی، مئے بلوچی اقدار ہوں قائم باں اور اللہ تعالیٰ ہوں راضی بی اور دنیائی تعلیم ہوں حاصل بی۔ اے کجے گپیں کہ تعلیم ءِ نام ہر چی روا بہ بی، اسلام پامال بہ بی، مسئلہ ہی نہیں، بلوچی غیرت رو مسئلہ ہی نہیں، بلے تنہا سفر کا۔ اگر یکی اعتراض کے، گوشی واجہ اے مولوی صاحب تعلیم ءِ خلاف ایں۔ اگر آ غیر محرم ءِ گوما تنہا خلوت کا، کسی اعتراض کن، گوشی کہ تعلیم، ما تعلیم ءِ خلاف نیاں، ما اے تربیت ءِ خلاف۔ تعلیم و فن ءِ نام ایں، آ ضروری ایں۔ آ بسکی جنین زال، آئی حق ایں، بلے خدا را اگر ترا شوق ایں وتی جنکو ءِ وانینگ ءِ، گڑا قربانی بدے، آئی ہمراہ برو گوں، آئی را سر کن یونیورسٹی ءَ، آئی ہمراہ برو گوں، آئی را سر کن ڈنی ملک ءَ۔ اور اے کہ پروگرام والا استاں، ایشاناں بگو، اگر تو شما مئے جنکواں وانینگ لوٹے، شرط ہمیشی، آئی محرم ءِ ہوں ٹکٹاں بدے گوں، آئی ہوں خرچہ برداشت کنے، ما بھی کائیں ہمودا۔ آئی براتی ءَ برے گوں گوارے ہمراہی ءَ، بلے برات و گوارے جاگہ باں۔ آئی ءَ را تعلیم بدے، ایشی تعلیم نا، اے وڑ نا۔ گڑا معلوم بی کہ فقط آ جنین زالانی توکا بے حیائی و فحاشی عام کنگ لوٹاں۔ و اللہ تبارک و تعالی قرآن توکا فرمائنی، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب الیم فی الدنیا والآخرہ، کہ ہر کسی مسلمانانی درمیانا بے حیائی پروموٹ کنگ لوٹی، بے حیائی شنگ و تالان کنگ لوٹی، آئی واسطہ دنیا توکا ہم من دردناکیں، ذلت ناکیں عذاب ایر کتا اور آخرت بھی آ رسوا بی۔ تو بترساں ہما مسلمان، ہما نام نہادیں تنظیم، ہما نام نہادیں کمیونٹی، ہما نام نہادیں پروگرام کہ آ بظاہر مسلماناں اور آ بے حیائی ذریعہ جوڑ بوگا۔ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ فرمانے، آ چیزا کہ من زانی شما نزانے۔ ولولا فضل اللہ علیکم ورحمتہ وان اللہ رؤوف الرحیم۔ ای خدائے فضل مہربانی کہ شمارا داشتگے، آ شمے سرا سک مہربانے، ہمیں واسطہ ای حکمان داں۔ اگر اللہ وتی مہربانی یلہ بداں، شما بے دین بوگا دیر نہ جنے۔ یا ایھا الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان، او ایمان والہاں، شیطان نقش قدم مروے۔ ومن یتبع خطوات الشیطان، ہر کسی شیطان نقش قدم رو، فانہ یأمر بالفحشاء والمنکر، شیطان مسلمان را فحشا، بے حیائی، بے غیرتی درسا داں اور آئی سلکاری دیما بر۔ ولولا فضل اللہ علیکم ورحمتہ، پدا دیما اللہ فرمانی، من اللہ فضل، منی رحمت مبوتیں، ما زکی منکم من احد ابدا، شمے توکا کسی پاک بوت نہ کتگا، شمے توکا کسی ننگ محفوظ نہ، شمے توکا کسی عزت محفوظ نہ، پرچے شیطان انچیں بلاہیں لٹیرے، انچیں بلاہیں ڈاکوئی شمے ایمان و حیا ہے۔ ولکن اللہ یزکی من یشاء، بلے اللہ ہر کس لوٹی پاک کاں، آئی را پاک دامن کاں، آئی را عزت دار کاں، آئی را غیرت دار کاں۔ واللہ سمیع علیم۔ تو منی دوست واجہاں، من گشگا اتوں کہ تعلیم ناما خدا را وتی زالبولاں، وتی جنین زالاناں آ اسلامی اقدارانی خلاف ورزی اجازت مدیے، وتی بلوچی روایتانی پامال کنگے اجازت مدیے۔ جنین زال ودی کہ آ لوگا چی کہ در کے مات و پتے دستا چی آ شتری، گڑا وتی مستر وت بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، ای وڑیں نوبت کہ معاملات شمے جنینانی دستا بباں، آ وتی فیصلہ وت بکناں، گڑا شمے واسطہ مرگ بہتریں چہ ای وڑیں زندہ۔ آخری حدیث بیان کئی، ترمذی شریف روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، اذا کان امراؤکم خیارکم، ودی کہ شمے حکمران شمے توکا بہترین انسان بباں، و اذا کان اغنیاؤکم سمحاءکم، وہدی کہ شمے سیری مردم، دولت مندی مردم، ثروت مندی مردم، آ سخی بباں، آ دست پچ بباں، و اذا کان امورکم شوریٰ بینکم، و وہدی کہ شمے معاملات آ باہمی مشاورت ءَ چہ حل بباں، گڑا فظہر الارض خیر لکم من بطنہا، اے وہدا زمین ءِ بڈ بہتریں شمے واسطہ چہ زمین ءِ لاپا چہ۔ یعنی زندگی زمین ءِ سر ءَ ترگ شمے واسطہ بہتریں چہ زمین ءِ چیر ءَ روگا قبر ءِ توکا چہ۔ و اذا کان امراؤکم شرارکم، ودی کہ شمے حکمران سلتریں مردم بباں شمے توکا، ہما مستریں فاسق و فاجر، مستریں زانی و شرابی آ شمے حاکم ببی۔ و اذا کان اغنیاؤکم بخلاءکم، ودی کہ شمے سرمایہ دار سود خور بباں، شمے مالدار مستریں کنجوس بباں، مکی چوس بباں۔ و اذا کان امورکم الی نسائکم، و شمے معاملات جنینانی دستا بباں، لوگی معاملات جنین دستا ہاں، سور و سانگ ءِ فیصلہ جنین کنگائیں، پرس و فاتحہ ءِ فیصلہ جنین کنگائیں، یعنی تمامی اختیارات لوگ ءِ توکا جنین حاصلاں۔ مرد ءِ مثال ہما سمپلیں فوٹو کاپی ءِ، آ بس برو تنخواہ بزوری بیاری زال ءِ پندولا بداں، دگہ ہچ آئی ءَ را گپ نے، مستری نے، آئی ءَ را کماشی نے، مستر جنین زال۔ کماش جنینے، فیصلہ ہمائی چلاں۔ واجہ فرمائیں، فبطن الارض خیر لکم من ظہرها، گڑا ای وڑی نوبت شمے واسطہ مرگ بہتریں، زندگی لائق نہیں آ مسلمان کہ آئی سربرا جنین زال بی۔ اللہ رسول فرمائت، لا یفلح قوم ولوا امورهم امرأة، آ قوم بہ کامیاب نبی کہ آئیے معاملاتانی مستر و کستر جنین زال بی۔ آ قوم کامیاب نبی کہ آئیے سربراہ جنین بہ با۔ البتہ آئیے چہ مشورہ بگر، مشورہ دگہ چیزی، آئیے دل طبی واسطہ، دل وش کنگ واسطہ، دل بڈی واسطہ، آئیے چہ مشورہ گرے کہ ما ای کار کنگ لوٹگاں تو چی گوشے؟ بلے اختیار ہم آئی ءَ را بدے، وت آئی ءِ دیما بے اختیار بہ بے، تئی ہچ گپ مہ چلی۔ آئی ءَ فیصلہ کو بس ہٹلیں بے نظیر فیصلہ، نو ای وار ہچ گوشت نہ کا۔ گڑا اے مرد واسطہ مرگ بہتر ہے، اے نامرد انسان ہے۔ کہ گوشگائیں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ و اے نوبت ہما وہدا کہ ودی کہ جنین لوگا چی در کے، آ تعلیم ناما آ بے راہ روی شکار بی، گڑا آ پدا وتی مردین گپا نزوری۔ لوگا چی کہ جنین درت، گڑا آ مردین دستا چی بزاں درت۔ او ما شما گندگاں روڈانی سربرا یکوئی گوشگاں، میرا جسم میری مرضی۔ اے ہما ہیں کہ چہ لوگا درتکگاں، وتی مسترینانی دستا چہ شترتگاں، نو اے وڑیں نعرہ جنگایاں، انچیں لیبل گونا کہ سنجیدہ مردم، غیرتی مردم آ لیبلاں وت نہ کن۔ اے چی مسلمان معاشرہ توکا بوگا۔ خدا را تعلیم ناما اے بے راہ رویہ چی وتارا دور بدارے، وتی جنین زالاں تعلیم بدیے، بلے پردہ توکا۔ او آیانا غیر شرعی امورانی اجازت مدیے، او اشی سربرا فخر بھی مکنے۔ اگر فخر کو آ گناہ ارتکاب کنگائیں، غیر محرم گوما خلوت اختیار کنگائیں، آ تنے تنہا سفر کنگائیں، ڈنی ملکا تو راہ داتا، غیر مسلم فیملی توکا نشتا، مردا وتی بروت چنگ کتگاں، ای بلاہیں نامردے۔ یا پتا سر فخرا چی بلند کتا، قیامت روچا درساں چی شی گردن جلتر بی۔ تو خدا را منی دوست واجہ، ای منی درد دلاں بوتکاں، بازیں ای ابر وش مباں، بازیں مردم کہ وتارا روشن خیال گوشاں، بلے حقیقت ہمیش۔ اللہ تبارک تعالی مارا شمارا سمجھ بداں و مارا شمارا فکر بداں و رب العالمین مئے شمئے دین و اسلام حفاظت بکا۔ اللہ تعالی مئے شمئے اقدارانی حفاظت بکا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔